هلو، الو، السلام عليكم. السلام عليكم. سودو سوارو دير تيفك سودو ما عاد يعني كان جوكت يوح عاد رتو إلى دتك سو ما لو ذاكت أما أنا قبل ما لو ذاكت ما كورس ما عاد يعني كان جوكت ما قبله إن شاء الله. ولو ان انا وحنت وصل افريقيا فعلم على ليدا فعلم على ليدا واقرت فاضم حاج عشان ما كنا نلوى هي سحر وين اللي هو ممكن يوسف ليدا الا بشر والله هربي سفه اللي هي عندنا دول ديوانك ايو الا ارسلوا ومري ما وين قال انت اقول ولا اقول مي اقول لها هي ادو سيد ما ديغا حقيت ديغا هان افك سو جدا اديغو ما حسن انا كل ذيك السنوات ما كسو جدا ان وحانا دور ديغا كان كسو جدا لكن مده بدن حنا اربع جوج جري مده هرغيسن جوج جري هذا بس افك سد جاتو مثلا جوا وا غرت مركا ديغان دور ديغان كا اد كسو جدا ديغ ما ديك سو جدا مركا قبل كه قدي ما كسو جدا وا غرت مركا ان يوسف حالديسا marka anu gudubna marka maxaa ka ogtahay oo aqoon aad u leedahay Yusuf Yusuf taro aqoon hor uma lahayn markuu hargeysa ka hadlay Bashiir Rawalaan ee wiilka Maxamed ah oo garab taagnaayo wiilka wariya ah ee lambarkiisa markii la soo dhigay Soomaalida loo bandhigay horta lambarkiisa ta qortay waa gartay lambarkiisa waxaan qortayna Soomaalinimo oo waxaan rabay inaan gabdho u dhaxgalo oo nabar walaalayaal oo wiilkan dhibaataysan ee wali hooyadii abii arag ee Soomaali isu soo bandhigay ee dahalada qeyrada ay calaamadaha uu ku hadlayay inaan gabdho qaaran uga ururiyaan lambarka u qortay waa gartay ilaahay amarkiisa qaaran kii wiilad dhibco raba lamba iyadoo gabdhihii waxay doon walaalay iyo raba lamba ku jiray faalmooy bisha raba lamba ay naga baxday dheen waa gartay wiilkii waagu markuu baryan waa wici jiray gabalku markuu dhacay waa wici jiray waa la sheekaysan jiray Yuusuf duu yahay ha Yuusuf kan la sheekaysan jiray anoo ka duulahaya wiil Soomaaliyeed oo yalaan koray inta waxa ku dhaan ana ama walaal ku noqon ama hooyo ku noqon muxuu yiri ilaa aan dadka naga helo dad inaan sheekto diyaar u yihiin waa gartay warkii ba socday waxa calaayis taal fiil markay bashar ramaan laga baxo ayaa dadka badan ay soo sheegtay ilaa 22 qoys ba ay soo sheegtay 22 ka qoys hal diyaarad ba qaaday ama hal baabuur ard sababaan tageyna dadkaas oo dhan dheenka in la iga qaado haddii nasiibkayga dadka ruux iga soo dhaxbaxo ehelkayga aan helin waag haddii kale too waayana halkaas aan ku soo samri bashar ramaan baa la sugayaa بشر والله مركي بحري بان وعي وحان كل هاي مر هذا ما لبح يا دوت كم يسوي مدين أو دوت كم محا العك يعني أو محا ده يقص ديار جروي وحجري قط بعد ديار أقويسس أو أه أو مر كورونا على مرسنا مر كسبتي على بشر بيجي معني سبتي أه بري أو سبتي على بشر بيجي واقرت marka waayay waa salaad bakhir markii la tukaday salaad ko kan saas hoogayn oo ilaahay ku sahlo oo soonkor u ducaynayay oo sujuud ugu ducaynayay oo ilaahay gacmaha u taagtay oo mar ooy oo mar wiilka aniga yurub jooga ay in karo maxamed xuseen la dhaho 15 kun dollarka mareykanka aan soomaali bacmay intaan ka qaaday magasaan dhaafiya ay in karo yidi shaqiyo suqul islaanta ku hoyo himaba ayna i dhalin marka sidaan u dilaaxinayo ruux waxaan ahaa ee kolkoorataba ay rafiyato ku taalo waa gartay oo adiga cunugaada shimiya markaas ku in karay ugaan dhalan maxamed samsam oo la baxay oo laba sano taagsiyay oo dhalan aabihintan kala tagnay isagoo weyn 89 sano jira aniga goday ka imay oo xamar imid oo soo afrika soo galay oo iskoolka ka bixinay oo lacagta goday ugu diray oo madafar 15 kun dollarka mareykanka aan ka bixiyo gaari uga dhacay calool laga qalan wuu uga jabay dhiga ugu dhacay yaa sin lacag isiinoo dad dhoofiyo oo dad bajaajyo u galo oo iyadoo ku aqaama taata boqofta abdul maqli karo oo adiga hooyadii ah araa
علي محفظة علي بلينا أنا علي فرشي ولي بأبي سوى حلب الأوركي سالة انتان كالتقني طبعاً برو الأوركي سالة كوبشة على يغسين لبصر الأورك لارسينين بيق لا يغسينين مركز مدى ييلي عن كغس وطغي شين كال إلو هلا بأدرها يي عن كل كتمان يورو جي أي أي إنكري لكن إسو سيدا يوسف وكالدال عمال نسكم الله هي إنان هو يدي أي والبدوك يسنو أقصيها إنان علي إنان حريس إيقلا وكيلن سيو وفيو أوي عن إستو إسلام بديري إسو مطلع يهوي حمي إسال لها إيو قولك علي أحيد كاسمي عاسي والي كرا وعقف عاسي والي كرا على سؤال نشو أسيقنا ودعيننا marka nambar kaasa ku yilay marka maxaa dareenta markaas Yusuf marka xanuun baad dareen markaas igu yilay ayayde nambarkaas ayuu ana marka igu hore hooyay yaabaynta kaanta ma rajo soo kale u bay hoos soo kale baara markii hore markaas aan qayrooday markaas aan ooyay markaas aan ilaahay bariyay markaas aan salaatoon istaagay inuu Yusuf irid u furbo wax gaaw dhac wiisa lacag u aruurino waa isku buuqay adi warkii oo kooban salaad ee kulka salaada subaxda tukada xagga Ethiopia laga tukay waxa ay hargeysa laga tukay isku waqti ma niini anagana heeyntay igu soo qortay taleefan waagart markaas wii ogurayo abaya ogurayo walaalay reerka magi baan helay haye markaas aga ورغوز وعلانتاي سعادة مخرمان كانت تكالات اتير بريوان بحي ناي ماشن بربع مياد وشان كون مساقر حد علي بعد مصدي حساب حاتاي مياد وعلانتاي وليوسف هيا حتى أنا أشعر سعر شوتك كاقالون عمر كدن بي هل كان سعر يعني وارت هل كان سعر يعني شوتك بلعبي واقرت حاكم نيوم ما قلي ساعة نين سلعة ومطهي الله لميه صواري لي كلف لي أرد هذه قار كل ده بس كتير أيو قار جاري كفكر أيو قار هو بيو كنا أيو هو إيه أبا كلا فكر هذا أكتر مس أكتر سنين بعد كأداء غير كني مال بعد كأكتر هاي نيو الله دو الله يدك الجوين بقولي واقف ومركز الله هذا واس واس أغلي هذا وقياس قياسه تعاون كرتي با إنه منكو قاعد يسياي واقرتين وركيه ولي ويسأل عليه وكل الحان كولي حتى قال مرك أطب سارتي هذا لطي وأقول يه أقول يه قلنا بكو سارتي مرك سيقول كري كون بقى أو هو يلي قارن ور قبل ور أنت شوفت أنت كلام أمريكان كتشوار من السعود العربي تشوفه أيار هلا يوم سعود العربي تشوفه ويو أي أيار دي أنت لا إيه قاري مركا وحنكو مع مالي فرنسا هيدا سكو أي سن سكو ماس سكتان حفيز كلوق لا يعقى يلا ما سيرتي محاك لا بودار محاكو لا يفرس واقرت هو هذا سبحان الله يسوع هذا بحق إلهي وارم سلاد مخرفات أنت الإسوع بدكني إلهي ما تنصر يسلاد من إلى أقبل أمر جنبي جيس سويد ما مض وحوم هاي ستويدي أو أتبع أن قرق قرص الهين أو أتبع كل ما ستمر كان هو الوقت هذا ده كنا حالة بنما قال بنما قال رسالة الإسيء صوت كأنا قوانين محاتري ما مض وحوم هاي ستهاي بركاس إن شاء الله عليه من كان برسوك على الدعاية سلتي سجلات كانت تكون إكرت صدي إسرع على ما رسوك جانجس بعدها جانجس كعدد كسر دنا وصل سجلات كانت تكون ضد بمتيد بعدي هاي سؤال بعد ما نستجي واقرت هي مركز أفهم كل أوكي غير كنا كوار غير كانت كوقاتينا غير كانت كوقات ويل مرايكن كي جوعان ويل أسكري مرايكن ويلي وإذا مرة كيت كعبدة من ويل قال الدولة دعم أوه أيه قول صدح بيارة كنت كنا بس بيل بالوسيا وان قرتي عروت ويل حال ما ناس حنا أول ما سجسنا عروت قصيرة رابط قلب الله دري أنا كنا قرر صوص قطع أما يقول يوم لكن كان الجيم أو أرسل الله إيجا بلعبين ترفيوغا أنا أقول لك تكتكو يا لال إذا تنا قوي قولنا قال أنا بزال إيجا دوجي وقت هاي وهيك نقالات كورا على كوري وحان كوري لا هيك عبس أنا كون شايق ماي أدو شايق أدو باي بطن وانسكو إلا إلا وان ودني وحان كوري ما نقال رأيز باتي من سقويس أتكت التبات رأيز باني وقت ما يخرج مقول شيء لا بعمر الحوين عنه يعني أنا يس ينتعر مو يقدر من الحوين عن هاي بقصة حد إيران وين قام مقصود يلها معني في قصة إيران هاي ويجي ويجي من الحوين عن هاي ويجي أنا وغير كان مرايكن كل جيان ربع
لكن أنا أقول لك أن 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 أنا أقول وأنا أقول لك أن أنا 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 وأجرت برك حكت عدوا ضم وكسي حكا موسى غرب سيدي هايبة لكن هبدا مركا مركا إصابة حضي مركا إصابة أرنتان إصابة حضي دعانك الدي أنا يدو إصابة حضي غير هاي عن طارد أرنتي ولا سعتي ما هك عجب حمار كسكدي قوم قرماس أدي على لبتي سؤال كرب ودينه أذكر عليه مس بقولي وا شيء كان كده حس ما أرد سبب إصابة شوكة إسوا أرد سبب الشوكة ودي كان لقى قاضي ولي توافتي الليل يا أرت النوبي سقدم بسي واقرت نهرت عنو هل علم على هاي هل لو حاله قدر الحوين هل يوسف على هاي واقرت هرت يوسف رجال عن كل ذي وكل صدري هرت يوسف هل بعلاه هاي هرينا وعروق اللي يوسف ما تو أدون برينا وآخر الجلسة الدكان جالسين دكان كمركز دايمين كيو ميد على صوت وصي طب عليه هل بعلاه هاي علينا هل بعلاه هاي يوسف ما هل بعلاه هاي قل رحوين هل بعلاه هاي واجرت قل رحوين هل بعلاه هاي أنت صعب حضار وتكتكت مع دان وتجريكم بقول إذا تان نكر الله الله يفرط عليها نلا صوت صار نحى يوسف نحلب عليها يا مانتا وأدون برينا وآخرا دم بلقات كنت لتانا روح بلقاتنا ورهن بلقاتنا قال يا مسلم روح تائفلا يا بانتا يا خائن ما لها كشة قيسا روح تدقل انتو وستيسانا انتو تدقل الأقواق انتو تدقل ملايين كان أوان أركي قدتك قرحنا يوان أركي وعصبا بانا هيلة روح انتو رياركو ذيكا حرار سوا قبيل كسي أفل كسي قانا رياركو ونقمي وان أركي لكن كنت ترى او عرور مالها ان مو صغري او هدرى قلقا ان مو قلقا او كرسى عرونه كل بحر على رسيد عيوته ومالكي كلها لاكو صح وحاس صومالي هل بالي صومالي نكا وجهي سنوات قانان تبهي سيليال حسن وار أركتان معي هيدي ملوغي سنوات أركتان روحي صومالي ودوان أدكي سنوات برتين بلاد سنوات برتين نكي صومالي ودوان أورت أرقى أقل قابة أرنا هل بالي هاي أليو walaalow oo abtiyow anigu fadaro ismaaciil aan dhashay walaalow oo abtiyow ninka abdishii soono tv ka daawatay ee kontin jirka ah ee afarta ilmo meel u joogto ee hooy aad walaalkiisa soo koriyay amina waa walaalkay uu leeyahay ee hooyadii waa gaabay leeyahay ee aabbihii la sheegayo ee macalinka dugsiga la sheegayo ee beertooda la sheegayo ee inaagtidii la sheegayo ee xildhibaankooda kula hadlay ee maraaqoodii kula hadlay ee macalinka qur-aanka 80 jir ah oo sawirkiisa aan hayo kula hadlay ee inta soddon ruux oo wada jinfaa mutacallimiin ay kula hadleen aqoonyahabeen kula hadleen horta inaa see dhiga tirtoota waa nasiib darro aliyow ruux ruux xuna bal aro xadiis waxaan hayaa ruux ruux xuna ayaa waxba soo ahayn xoogay yiri waa qalay sheekh waa mahabeen way taka laayay ehelu naar weeyuu yiri ehelu naar nimada uu yuusuf ku jira iyo khaa'inimada uu soomaalida dhex socdo ali horta wuu la qaybsaday waa seen laagdeed maanta lacagta ninka
معلمك القرآن كبرك كبر شيءي ولالك أمي كبر شيءي إلميس كبر شيءي قبيلك كبر شيءي أبي كبر شيءي هويه كبر شيءي إنك أختار كأنك أرسلت كبر شيءي إنك أصبحت روح تك روح وتوهست وكبر كرهية تك أسمتها كسبة ما هو سرق الله أكيد روح معنا حاط أختار سو وكبر شيء قبل إن دي بنقول علي لكن لفتي لهجدة وكهل لفتي ذو دتك لفتي ذو حيك الشجار أدوك سكرت على جد وكهل الغد وكهل إذا سمعناك أو رونا ولا شيء هيجاني، وارنكا وعند جانجسي،
كم كلا واجانس كلا كلي رايم كلا أمر كل يعني كل دا وقاف ربيان ومرايك كل الغولة يا قالي بقى مرا كم تكون بقطعه أسكر مرايك من مد يهايو حرط عن كوكر سنة نقول الحويل عن هاي أنا بقى يرسين يا مسعر على أنا نقول أي هاي ورا على وعدا ما قال سنين كان حال الدواء يا واجانس وكيلا وين دم يا مدة الله ما سنتهاي أدي هذا ما سنتهاي سيد نلقى يبتدي حرج جدا إن شاء الله لذلك فريما أما نبالك هاي يوسف إن نلسو حيرو دورا سيانتك صورنا أرودا أدي هذا ما سنتهاي ماذا كاكرت ويا والله لكن صوم علي أنك أسكيل علي أليو أليو أفتيو دقيسو علي وفهمت عليك قرسي هين دقيسو أليو منك الرحوين تقى بير ليلة ينتار كيبد قنصح إيرا كيبد مركو على مرايكن كيبدو خيام مقال الله إنجلي صو آخر استكرار بوتك وكلاب المري وكل أيها ديجي بسرعة لأيها قالوا خلطاني بكي تاني مؤل وكل أيها والحويانك وعدك حنطة والله بلا حويانك على كاقل البضنبا يبرد أبطينا فراس كما قل سالي باسا يبرد لنا حويانه وأقل يارن ورنبكو خدك عيارة لنوشي لها يا بحيتاي وأنا كان عارية دان كليلة يا نينك عبدت ابني سبر مقيين وهو قالي مرأينا نينك كليها كربحو نينك قبيل كسويكو أركان نينك كليها كربحن فرنت هذا قارتو عن رجينا فرنت هذا مقاردون تو أدي هذا نكاقم حلنا